توهان مون کي اغوا ڪري پنهنجا مقصد ڪڏهن به حاصل نه ڪري سگهندؤ. توهان اهو نه سوچيو مون کي هت قيد ڪري ۽ مراد کي ڪمزور ڪنداسين، اها توهان کي ڀل آهي. توهان مون کي هت ويهاري پنهنجي مصيبت کي پاڻ دعوت ڏني آهي. ان جو مقصد ته تون اسان جي لاء مصيبت آهين. توهان ائين ئي سمجهو. سوڍل ۽ مراد توهان جو جيئڻ حرام ڪري ڇڏيندو. پوڙها، مراد ۽ سوڍل جي ڪلهن تي ايترو نه ڪڏ. تمام جلد هو گوڏن ڀر جهڪيل هوندا. مراد ۽ سوڍل کي جهڪائڻ جي لاء توهان جا وڏا خواب ڏسندي ئي مري ويا. توهان کي به اها حسرت دل ۾ رهجي ويندي. اسان ڇا ٿا ڪري سگهون؟ اها توکي جلد خبر پئجي ويندي. توهان پنهنجي رنن کي پاراتا. بس پوڙها بس. ان کان وڌيڪ هڪ لفظ به ڳالهائي اتي ئي پورو ڪري ڇڏيندوسانء. پاڻ کي سنڀار ادا، ڪٿي هي پوڙهو مري نه پئي. مرڻ ڏي هن کي. هن کي جيئڻ جي ڪا به ضرورت ڪانهي ڪا. تنهنجي زندگي جي ضمانت پنهنجي زبان آهي پوڙها. جيڪڏهن ٻيهر اهڙي ڪا بڪواس ڪئي ته پوء توکي ڪير به بچائي نه سگهندو. مون موت کي اکين سان ڏٺو آهي. جيئڻ جي ڪا به اميد ناهي. ڀلي مون کي ماري ڇڏيو. اها تنهنجي خواهش تمام جلد پوري ڪئي ويندي پوڙها. بابا السلام عليڪم. وعليڪم السلام. مون کي تعجب اهو آ ته توکي مراد وارن زنده ڪيئن ڇڏيو آ؟ رهزن، ڀلي جو مان ڀلو سائين مٿي تي رکي مان قسم کڻي ويس پر مراد وارن کي پڪ آ ته اهو خون مون ناهي ڪيو. اها ته مون کي به خبر آهي ته تون پنهنجي سر جي مٿان ڏهه قرآن رکندين پوء به هو پت ڪونه ڪندا. اهو مون ٻڌو آ ته عالم کي توهان اغوا ڪيو آ. ان ۾ تنهنجو ڪم؟ جيڪي مراد وارن منهنجي بيعزتي ڪئي هئي نه، انهي جو پلاند مان انهي عالمڙي کان وٺندس، عالمڙي کان. تنهنجو پلاند اسان ان کان ڪري ڇڏينداسين. ڪڪر، مون کي سڀ خبر آ ته تنهنجي ڀيڻ ڪٿي آ ۽ ان کي ڪنهن اغوا ڪيو آ. صحيح صحيح ٻڌاء، توکي ڪيئن خبر پئي؟ ڪڪر، مراد جي ڳوٺ وارا ڳالهه ڪن پيا. صحيح صحيح ٻڌاء، ڇا پيا چون؟ ڳچيء مان هٿ ڪڍ ته سڄي حقيقت ٻڌايانء ٿو نه. مان چوانء ٿو صحيح صحيح ٻڌاء. بابا، ننڍي وڏي جي وات ۾ اها ئي ڳالهه آ. سوٽ، تون اچ اوطاق تي، مان توکي ٻڌايان ته هن اها ڳالهه ڇو ڪئي آ. واھ جمعا واھ، نه خميس نه ڇنڇر، علي انهن کي چوچڙي هجي ته دل ۽ دماغ ۾ خبر پوي. تو سوچيو آهي ته هاڻي ڇا ٿيندو؟ مون کي پڪ آهي ته هو چاچا کي ڪونه ماريندا. جيڪڏهن هو پلاند ۾ ڪنهن کي ماريندا ته اهي مون کي يا توهان ڀائرن مان ڪنهن هڪ کي ماريندا. سوٽ، ڳالهه اها ناهي ته هو چاچي عالم کي مارين ٿا يا زنده ٿا ڇڏينس. اصل ۾ هنن جو مقصد آ ته ٻين جي سامهون اسان کي ڪمزور ڏيکارڻ. جنهن ۾ هو ڪامياب ٿي ويندا. پوري ڳوٺ وارن جي سامهون اهي رهزن وارا ظاهر ڪرڻ ٿا چاهين ته اسان جا وڏا انهن جي قيد ۾ هن ۽ اسان ڪجهه به نٿا ڪري سگهون. پر هڪڙي ڳالهه ٻڌي ڇڏيو، جيڪڏهن اسان پنهنجي وڏن کي آزاد نٿا ڪرائي سگهون نه پوء اسان کي جيئڻ جو ڪو به حق ڪونهي. ادا! توهان رڳو حڪم ڪيو. اسان جي وڏن کي انهن اغوا ڪيو آهي. اسان به انهن جي وڏن کي اغوا ڪري سگهون ٿا. هاڻي جيڪڏهن اسان جو دشمن ڪمظرف آ ته ڇا اسان کي به نيچ ۽ ڪميڻو ٿيڻو پوندو؟ نه پيرل نه، اسان کي اهڙو قدم ئي ناهي کڻڻو جو اسان جي دليري ۽ بهادري تي ڪو داغ لڳي پوي. جيڪڏهن اسان کي اغوا ڪرڻو پيو نه ته يا ڪڪر يا رهزن باقي انهن جي ٻئي ڪنهن به ماڻهوء ۾ هٿ ناهي وجهڻو. ادا رهزن ته لاپرواهيء سان هر هنڌ گهمندو ٿو اچي. ان کي اغوا ڪرڻ ته ڪو مسئلو ئي ناهي. کڻي جو رهزن اسان کي اڪيلو نظر ايندو آ پر مون کي پوري پڪ آ ته ان جي آس پاس ان جا ماڻهو ضرور هوندا. ائين ته هاڻي رهزن ٻار ڪونهي جو ايڏي وڏي لاپرواهي ڪري. جڏهن به ڳوٺ کان ٻاهر نڪرندو هوندو نه پوري بندوبست سان نڪرندو هوندو. عالم جي اغوا کان پوء مراد وارن اها ڳالهه هلائي ڇڏي آ ته اسان جي ڇوڪري انهن وٽ آ ته اسان مجبور ٿي ڪري ڳالهين لاء انهن طرف وڌون پر ائين ڪونه ڪنداسين ڪڪر. انهن جو پوڙهو اسان وٽ قيد آهي. ان کي ڇڏائڻ جي لاء ڀڄ ڀڄان ضرور ڪندا. ڪنهن نه ڪنهن کي وچ ۾ ضرور آڻيندا ۽ انهي پوڙهي کي آزاد ڪرائيندا. ٿي سگهي ٿو ته هو پوليس ۾ وڃن ۽ اسان مٿان اغوا جو ڪيس ڪن. مراد کي خبر آهي ته صوبيدار شاهنواز خان جو خاص ماڻهو آهي. انهي ڪري ڪيس مان ڪجهه به نه ورندو. انهي ڪري عالم کي آزاد ڪرائڻ جي ڪا ٻي واٽ ڳوليندا. ٻي واٽ اها آهي ته هو اسان مان ڪنهن نه ڪنهن کي اغوا ڪرڻ جي ڪوشش ضرور ڪندا. ائين ٿي سگهي ٿو ته اسان کي ڪجهه وقت لاء هوشيار رهڻو پوندو. جهڙي لاپرواهي مراد وارن ڪئي آ، اهڙي لاپرواهي اسان نه ڪنداسين. ادا، توهان ڇا ٿا سمجهو ته عالم کي ڇڏائڻ لاء وچ ۾ هو ڪنهن کي ٿا آڻي سگهن؟ هن وقت مراد وارا مجبور آهن. ۽ شاهنواز خان سان نٿا ٺاهين ۽ اسان منصور خان سان نٿا ٺهون ۽ ٽيون وري اهڙو ڪو ماڻهو ئي ناهي جيڪو اسان ٻنهي ڌرين کي ٺاهي. انهي ڪري مون کي اندازو آهي ته هو سڌا ئي اسان طرف ٺاهه لاء ايندا. سوٽ، جيسيتائين هو منهنجي گهر واريء کي واپس نٿا ڪن، تيسيتائين عالم کي واپس ناهي ڪرڻو. ائين ئي ڪنداسين ڪڪر. پهريائين تنهنجي گهر واري کي هتي ڇڏي ويندا، پوء وڃي عالم کي آزاد ڪنداسين. سوٽ جيڪڏهن توهان جي اجازت هجي. سرحدن وارن سان مان وڃي ڳالهائي اچان. انهن کي تڏي جو لحاظ ئي ڪونهي. تون اوڏي وڃي توکي ٻڌي ويهاري ڇڏين. پوء اسان ڇا ڪنداسين؟ پر مون کي پڪ آهي ته هو ايڏا بي نيمڪا نه نڪرندا. اسان جي سوچ کان هو وڌيڪ ڪميڻا آهن. هو ڪجهه به ڪري سگهن ٿا. جيڪڏهن اسان انهن سان نه ڳالهايو ته پوء ڪير آهي جيڪو وچ ۾ اچي هن مسئلي کي حل ڪندو؟ جيڪڏهن ضرورت پئي نه ته انهن سان ڳالهائڻ مان پاڻ ويندس. نه سوٽ، توهان اسان جا وڏا آهيو. مان نٿو چاهيان ته توهان انهن جي سامهون وڃو ۽ هو پنهنجي تڏي جو لحاظ وساري توهان سان گهٽ وڌ ڳالهائين ته پوء اسان کان اهو برداشت نه ٿيندو. پوء جيڪڏهن ٿوري ڇڪ ڇڪان ٿي ته پوء اسان ان کان پلاند وٺنداسين. ها ادا، سوڍل صحيح ٿو چئي. سوڍل کي وڃڻ ڏيو. سوٽ سوڍل جي وڃڻ کان پوء انهن ڪميڻائپ ڪئي نه ته اسان سڌا سنوان هٿ انهي رهزن ۾ وجهنداسين ۽ جيڪڏهن توهان اتي هوندو نه ته انهي رهزن کي کنڀي اصلي هتي کڻي اينداسين. ان ڪري ئي سوٽ چوان ٿو ته توهان مون کي اجازت ڏيو. جڏهن مان انهن جي سامهون ويندس نه پوء انهن جي نيت کلي سامهون ايندي. ڀلي سوٽ تون وڃي انهن سان ڳالهاء. پر هو اديء جي واپسيء جي ڳالهه ڪندا ۽ اها ڳالهه ذهن ۾ رکي ڇڏجان ته ادي انهن کي ڪڏهن به واپس ڪونه ڏيندس. هينئر ته رڳو چاچي جي زندگيء جو سوال آ، پر جيڪڏهن منهنجي پنهنجي زندگي به خطري ۾ اچي وئي نه ته به اديء کي واپس ڪونه ڪندس. دشمن هجي يا دوست، نه ئي اسان جي اها ثقافت آ نه ئي. روايت آهي جو تڏي لڙي آيل مٿان هٿيار سڌا ڪيا وڃن. پر توهان ته پنهنجي تڏي تي مون کي بخش ڪونه ڪيو. پوء اها اميد اسان ۾ رکي هتي ڪيئن پهتا آهيو جي توهان کي اسان هتي گلن جا هار پارينداسين. اها صرف تو لاء سمجهائڻي هئي ته ناهي صرف پنهنجي تڏي جو لحاظ رکيو ويندو آهي، جڏهن ماڻهو ڪنهن ٻئي جي تڏي تي هجي ته ميزباني ۽ ادب جو به احترام ڪرڻ گهرجي ۽ اصولن کان به چڱي طرح واقف هجي، نه ته صرف پڇتاء کان سوا ٻيو ڪجهه به هٿ ڪونه ايندو. اسان کي اصولن ۽ ادب جا پاٺ نه پڙهاء. اسان جي تڏي تي آيو آهين. شڪر ڪر جو توکي زنده سلامت هتان واپس وڃڻ جي اجازت ڏيون ٿا. سٺو انهي ۾ اٿئي ته اسان جي ڳوٺ جون حدون ڪراس ڪري نڪري وڃ، نه ته زنده سلامت نه رهندين. مان هت ڳالهيون ڪرڻ لاء آيو آهيان ۽ توهان جون اهي غلط فهميون دور ڪرڻ آيو آهيان. جن جا هٿ اسان جي عزت طرف وڌيا هجن. اسين انهن سان ڳالهيون ناهيون ڪندا، بلڪه ان جو سر ڌڙ کان ڌار ڪري ڇڏيندا آهيون. اها ئي اسان جي غيرت جي تقاضا آهي. اسان پنهنجي جهالت کي غيرت جو نالو نٿا ڏئي سگهون. جيڪڏهن اسان پنهنجي نياڻين مٿان ڀروسو ڪيون ۽ انهن کي کليل هوا ۾ آزاد گهمڻ ڏيون ته دل ۾ اهي غيرت نالي جا شڪ ڪڏهن به جنم نه وٺندو. پر اها اسان جي ڀروسي جي کوٽ آهي، جنهن کي اسان غيرت جو نالو ڏئي ڇڏيو آهي. هتي توهان کي اچڻ مهل ڪنهن ڏٺو ته ناهي؟ نه بابا سائين، اسان جا چهرا رومال سان ڍڪيل هيا. پوء به ڪجهه ماڻهن کي اهو شڪ ضرور رهندو ته مان هتي نامعلوم ماڻهن کي گهرائيندو رهان ٿو. جي اها خبر مراد وارن کي پوندي ته اسان جي ڪنهن قدم کڻڻ کان اڳ ۾ ئي هو هوشيار ٿي ويندا. بابا سائين شڪ ڇا، پر مراد وارن کي پڪ آهي ته هان پلاند ۾ سخت مون سخت قدم کڻڻ وارا آهيو. حڪم ڪيو بابا سائين، ڪنهن ڪنهن کي موت جي ننڊ سمائڻي آهي. صرف ۽ صرف مراد ٻئي ڪنهن جي مٿان به توهان کي گولي به ناهي هلائڻي. بابا سائين مراد کان علاوه جيڪڏهن انهن جا سئوٽ ۽ ڀائر رخ ڇڏي وڃن ته ڪو. هي ته انسان هن. معمولي ڪانء جي ٻچي ۾ به هٿ وجهندؤ ته توهان کي چور طرف ڪانء ڪانء نظر ايندي. اهي به توهان جي لاء خطرناڪ بڻجي ويندا. ته پوء توهان اهو ڪيئن ٿا چئو ته مراد جو ڀاء ۽ سئوٽ مارجڻ سان هن جي همٿ ٽٽندي؟ بلڪه هن جي همٿ اڃا به وڌندي. جيڪو به وار ڪيو، مراد جي مٿان سڌو وار ڪيو. ۽ ها، ڪن کولي ٻڌي ڇڏيو. هڪ اهڙو خطرناڪ وار ٿيڻ گهرجي جو مراد ان وار مان بچي نه سگهي. جي بچي ويو ته پوء توهان بچي نه سگهندؤ. اهڙو ئي وار ڪنداسين بابا سائين. اڄ کان پوء توهان جي حوالي اهو ئي ڪم آهي ۽ ان ڪم ۾ تيز ٿيڻ گهرجي. توهان بي فڪر رهو بابا سائين، هن ڪم ۾ دير نه لڳندي. تمام جلد توهان مراد کي ويٽيت ڏسندو به رسمي. سيٺ، مان ان ماڻهوء سان ڪي به ڳالهيون ڪرڻ نٿو چاهيان، جنهن جي ڪري اسان جي عزت بدنام ٿي هجي. ٻڌوئي منصور خان، سئوٽ ڇا چيو؟ اسان کي صرف ۽ صرف تنهنجو ئي سر گهرجي. جيڪڏهن مون کي مارڻ سان توهان جي دل کي سڪون ملي ٿو نه ته مان حاضر آهيان. پنهنجي ان بندوقن جو سموري جو سمورو بارود منهنجي سيني ۾ لاهي ڇڏيو ۽ ها منهنجو خون به توهان کي معاف هوندو. توکي مارينداسين، ضرور مارينداسين، پر اسان پنهنجي تڏي تي نه. جيڪڏهن اسان توکي پنهنجي تڏي تي ماريو ته اها اسان جي تڏي جي بيعزتي آ. جيڪڏهن توکي مارڻو پيو ته تنهنجي اوطاق ۾ ڪري اتي ئي توکي مارينداسين. ڪاش! ڪاش اها غيرت پنهنجي ذات لاء نه هن قوم لاء ڏيکارين ها نه ته سڄي زندگي توکي جهڪي سلام ڪيان ها. پر نه! پر تون ته اهو جاهل شخص آهين. جيڪو پنهنجي ذات لاء ته سسي ڪپائڻ لاء تيار آهي، پر جيڪڏهن قوم جي ڳالهه ڪريس نه ته پنهنجو منهن بغل ۾ هڻي ائين پنهنجي مقصد کان هٽي ٿو وڃي، ڄڻ ته تو جهڙو ڪو بي غيرت. بس بس منصور خان بس، جيڪڏهن هڪ لفظ به ٻاهر ڪڍيو اٿئي ته هن هٿيار جون گوليون سڀ تنهنجي سيني ۾ لاهي ڇڏيندس. اهي سنڌ مڙ جا ڪونڌر پٽ ئي ٻيا. جيڪي ٻنين ۽ ونين تان پنهنجو سر ڏيڻ به ڄاڻن ۽ وٺڻ به ڄاڻن. هو سنڌ ڄائي جي ڇا حفاظت ڪندو، جيڪو پنهنجي ئي گهر جي نيڻيء لاء هٿ ۾ ڪات ڪهاڙا تکا ڪيندو هتي. اڙي ٿو هجي توهان جي مردانگي تي. مان ته اهو سمجهي آيس ته هن بهادر ۽ دلير قوم جي انهن سپوترن جي تڏي تي وڃان ٿو جيڪي موت سان راند ڪندا آهن. پر مون کي اها خبر نه هئي ته مان ان در تي اچي بيٺو آهيان جتي جانور مثل اهي مظلومن جا قاتل بيٺا آهن جيڪي هن قوم لاء هڪ گندي ڪار بڻجي چڪا آهن، گندي ڪار! پوء انهن ماڻهن سان ڪهڙيون ڳالهيون، ڪهڙي اميد؟ چئو سا! تون ڇا پئي سمجهين ته مون کي هوڏانهن موڪليو ويندو يا نه؟ مراد جا دشمن مراد کي ڪمزور ڪري ٿا سگهن. چاچا کي بچائڻ جي پوري ڪوشش ڪندا. عالم کي بچائڻ جي لاء توکي موت جي منهن نه موڪليندا. ٿي سگهي ته ڳالهيون ٿين ۽ انهن کان منهنجي زندگي جو ڀروسو وتو وڃي. ان کان پوء مون کي انهن جي حوالي ڪيو وڃي. تون ايڏي خوفزده ڇو آهين؟ جڏهن ته مان توکي بار بار چئي چڪي آهيان. مراد توکي دشمن جي حوالي ڪڏهن به نه ڪندو. خدا ڪري ته ائين ئي ٿئي. دلجاء ڪر ائين ئي ٿيندو. ادا ڇا اهي رهزن وارا هيا؟ نه علي خان، جيڪڏهن رهزن وارا هجن ها نه ته اسان کي ڏسي ٻٽون نه ٻڌن ها. پوء هي ڪير ٿا ٿي سگهن؟ مان به اهو ئي ٿو سوچان ته آخر هئا ڪير، جن اسان کي ڏسي ائين ٻٽون ٻڌيون. ادا ڪاٿي ريس ته اسان جي پويان پنهنجا ماڻهو ناهن بڇا. ائين به ٿي سگهي ٿو. لڳي ٿو ته هن کي ٻاهران ماڻهو گهرايا آهن. هاڻي اسان کي ڳوٺ ۾ به چوڪندو ٿي رهڻو پوندو. هاڻي ڳوٺ ۾ ڪنهن به اوپري ماڻهو کي ڏسو نه ته لاپرواهي نه ڪجو. سڀ کان پهريان ان جي تلاشي وٺجو. جي ادا، ائين ئي ڪنداسين. چاچا ملڪ السلام عليڪم. نڀاڳا تون منهنجي پيء جي عمر جو آهين ۽ مون کي چاچو پيو چوين. ناراض نه ٿي منهنجا نينگر پٽ. بس بس اجائي بڪواس نه ڪر ٻڌاء ته تون هت ڪيئن آيو آهين. سلام توکي ڪيم باقي ڪم چاچي ڳوريء ۾ آ. جي ابا ڳالهه ڪر. ڪڪر جي زمين تي هاري ڪم پيا ڪن، انهن چيو آ ته چانهه ڪرائي اچ. گهڻا ماڻهو آهن ابا؟ صرف ٻه ڄڻا، پر انهن چيو آ ته چانهه زبردست ۽ دود پتي هجي، دود پتي. ابا تون ويهي ملوڪ سان ڪچهري ڪر ته مان چانهه ڪيان ٿي. واهه چاچي ڳوري واهه، هن سان وات ويهي ڪير هڻندو؟ منهنجي دماغ ۾ ايڏو ميڄالو ڪونهي. سچ ٿو چئين ابا، هن سان اهو ڳالهاء جنهن جي زبان ٺوٺ جيڏي هجي. نڀاڳي، توکي ته صرف بهانو کپي مڙس جي گلا ڪرڻ جو. چاچي ڳوري، ٻي خبر ٻڌي اٿئي؟ ڪونج کي مغات وارن اغوا ڪيو اٿئي. ڇا ابا، اها سچي ڳالهه آهي؟ اڄ تائين جمعي پنهنجي پيء سان به سچ ڪونهي ڳالهايو ته توسان ڪهڙو سچ ڳالهائيندو. چاچي، ٻڌين پئي نه؟ ابا، تون انهيء ڏيڏر کي ڇڏ، تون مون کي حوال ڏي ته منهنجي نياڻي خوش آهي؟ چاچي، سڀاڻي سموري جاچ ڪري اچي توکي ٻڌائيندس. سڀاڻي تون منهنجي نياڻيء جا مون کي حال احوال ڏي، پوء مان توکي خرچي ڏيندس. توکي اهو ئي ڳالهائڻو آهي جيڪو مون توهان کي سمجهايو آهي. تون هيء ڀرائي ڪري ڪنهن کي ڏيکاريندين؟ منهنجي ڀاء کي يا منصور خان کي؟ منصور خان يا تنهنجي ڀائرن کي؟ ڪنهن کي به مان ٻڌائيندس ته تون مون وٽ آهين، مون تي يقين ڪونه ڪندا. انهيء ڪري تنهنجي ڀلائي ڪرڻ ضروري آهي. پهريان تون مون کي اهو ٻڌاء ته منهنجو سودو تون انهن سان گهڻي ۾ ڪندين؟ انهيء جو مطلب ته توکي اڃا مون مٿان يقين ناهي. هن دور ۾ ڪير به ڪنهن جو ڪم بغير لالچ جي نٿو ڪري سگهي. تو اهو ئي اندازو لڳايو هوندو ته مان تنهنجي ڀلائي تنهنجي ڀائرن کي ڏيکاري انهن کان چار پنج لک وٺي پوء توکي انهن جي حوالي ڪندس، ائين نه؟ اندازو ناهي لڳايو پر اها حقيقت آهي. حقيقت ڇا آهي تون انهي کان اڻڄاڻ آهين. پويان ڪهڙي باهه ٻريل آهي. ان جي توکي ڪا به خبر ناهي. منهنجو هتي سڪون سان اچڻ مان تون اهو ئي اندازو لڳائيندي آهين ته پويان سڀ خير آهي. پر ائين ناهي. مان پنهنجي خوف مٿان قابو پائي پوء هتي تو وٽ ايندو آهيان. اهو ان ڪري جو مان نٿو چاهيان ته تون مون کي خوف ۾ ڏسي تون به خوف زده ۽ پريشان ٿي وڃين. جيڪو تو چيو آهي اهو مان توکي ڪري ڏيان ٿي. تون موبائل ۾ ڀر. هاڻي اهو تنهنجي مٿان ڇڏيو. تون چئن ٽڪن جي ڪري ڌوڪو ڪندين يا واعدي وفائي ڪندين. اهو تنهنجو ايمان آهي. اڙي ڇوري هتي آ هتي آ اها پڪ سمجهه. اها جيڪا تون بڪواس ڪرين ٿو نه ان سان اسان مٿان ڪو به فرق نٿو پئي. هي چريو ٿي ويو اٿئي ڇا چوندو ٿو وتي. دماغ منهنجو نه پر تنهنجو خراب ٿي ويو آهي تنهنجو. تون مون کي ڇڏ، تون هڪڙو ڪم ڪر، تون گدو مان پنهنجو علاج پٽ ڪراء آ ته توکي هتي ٻڌي نه ڇڏين. مان چوين ٿو پير ڊاهي، ڊاهي هتان پير. ٻڌ ٻڌ، ادا هي وتي ٿو ڇتو ٿيندو. تون ائين نه مڙندين. بس پيرل، ڪجهه هوش ڪر، اهڙي ڪا به ڳالهه ناهي. هلڻ، هي منهنجي هٿان پاتر کائيندي. تون ڙي مون کي پاتر هڻندين. هن کي روڪ روڪ، مئل هوندي. سر، هي ته بيهوش ٿي ويو. اڄ جي لاء ايترو ئي ڪافي آهي. سر ڇا هن کي آزاد ناهي ڪرڻو؟ جيسيتائين لکي نه ڏيندو، ايسيتائين هن کي آزاد نه ڪنداسين. سر، هن جو ايڏو وڏو گناهه ته ناهي. هن ڪهڙو گناهه ڪيو آ، ان جو اوهان کي اندازو نه ٿو لڳي سگهي. توهان کي جيڪو حڪم ملي ٿو، ان تي عمل ڪيو. اوڪي سر، اوڪي سر. وٺي هر هر جنم وربو، وٺي هر هر جنم وربو، مٺا مهراڻ ۾ ملبو. ظفر صبح کان شهر ويل آهي، اڃا تائين واپس ڪونه آيو آهي. ان جي لاء تون پريشان نه ٿي، الله خير ڪندو اچي ويندو. پريشاني ته ٿيندي، ڏسو ٿا نه پوليس پويان باهه ٻاري ڇڏي آهي. جڏهن ماڻهو درياهه ۾ ڪرندو آهي نه ته ڦينگن کان ناهي ڊڄندو. خوف اهو آهي ته مقصد تي پهچڻ کان پهرين ئي ڪٿي گرفتار نه ٿي وڃان. خوف نه ڪريو. ظفر مرندي مري ويندو پر پنهنجا نالا ڪڏهن به ڪونه کڻندو. پر دوست کي مصيبت ۾ اڪيلو به ته ڇڏي نٿا سگهون. بابا چوندو آهي توهان مان ڪير به گرفتار ٿي وڃي توهان کي همت نه هارڻ گهرجي. وزير صحيح چئي پيو. ڪجهه ساٿين جي گرفتاري سان جي همت هاري ويٺاسين ته منزل تي ڪڏهن به ڪونه پهچنداسين. جنهن ٻيڙي ۾ اسان سوار آهيون، منزل کان پهريان اهو ٻوڙي نه وڃي. منزل تي ضرور پهچنداسين انشاء الله. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.